وڈھ ءِ نزیک ویر ءِ دمگ ءَ ٹریفک ویل ءَ میونسپل کمیٹی وڈھ ءِ چیئرمین محمد عمر مینگل ءُ ہائی اسکول ءِ ہیڈ ماسٹر عثمان مینگل ءَ ہوار چار مردم بیران۔ ویل ءَ یک مردمے سک ٹپی بوتگ۔ آ خضدار ءَ چہ وڈھ ءَ روگ ءَ بیتگ اَنت۔ اداروکی مزن وزیر انوار الحق کاکڑ ءِ گوشگ اِنت کہ بلوچستان ءُ کے پی کے ءِ لھتے دمگاں سیکورٹی جیڑہ ہست اَنت، بلے گچین کاریانی ماحول گندگ پیداک اِنت۔ گوں ناشرکاراں ہچ وڑیں گپ ءُ تران کنگ نہ بیت۔ کابینہ ءِ رائے ایر کنگ بیت، بلے فیصلہ یکے بیت۔ لٹ ءُ کٹ ءُ گپ ءُ تران دوئیں ریاست ءِ ٹول اَنت۔ پاکستان پیپلز پارٹی ءِ چیئرمین بلاول بھٹو زرداری ءِ گوشگ اِنت کہ زالبول وتی پادانی سرا اوشتگ ءِ واستہ ابید سود ءَ وام دئیں۔ زالبولانی واستہ زند ءِ ہمک پڑ ءَ برابری ءِ بن ءَ موہ دیگ لوٹیت۔ پیپلز پارٹی ءِ جہد ءَ زالبولاں مدام جوانیں کردے ادا کتگ۔ پیپلز پارٹی ءِ سرا ہمک وہد ءَ گرانیں وہد اتکگ، زالبولاں وتی کرد ادا کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ پی ٹی I ءِ پیسریگیں چیئرمین ءِ ہلاپ ءَ سائفر ٹرائل زوت دارگ ءِ دزبندی رد کتگ۔ اسٹے آرڈر ءِ درخواست ءِ سرا 20 دسمبر ءِ واستہ نوٹس شنگ کتگ۔ اسلام آباد ہائی کورٹ ءَ ایف آئی اے ءَ 20 دسمبر ءَ نوٹس داتگ۔ گلستان جوہر ءَ کامران چورنگی ءِ نزیک ءَ پنجاب ءَ سیادی داروکیں دو ڈنگ پولیس ءِ مقابلہ ءَ کشگ بوتگ اَنت۔ چراہاں چہ سلاہ، گولہ بارود، موبائل فون ءُ موٹر سائیکل دزگرگ بوتگ اَنت۔ پولیس ءِ ردا گشت کنوکیں کارندہاں موٹر سائیکل ءِ دارگ ءِ کوشش کتگ ءُ دیستگ اَنت۔ پولیس آہانی رندا کپتگ اَنت، آہاں پولیس ءِ سرا تیر گواری کتگ۔ پسہ ءِ کاروائی ءَ یک ڈنگے بیران ءُ یکے گوں ٹپی ءِ جاور ءَ دزگیر کنگ بیتگ۔ کراچی ءَ ہوار سندھ ءَ موسم ہشک ءُ شپ ءَ سارت بیت۔ سہب ءِ سرا پتی دمگاں مج ءُ تامر ہم گمان اِنت۔ کراچی ءَ کم ءَ چہ کم درجہ حرارت 14 ڈگری سینٹی گریڈ ریکارڈ کنگ بوتگ۔ کراچی ءِ درجہ حرارت 13 بگر داں 15 ڈگری سینٹی گریڈ بوہگ ءِ گمان اِنت۔ غزہ ءِ سرا اسرائیل ءِ ارش برجاہ اِنت۔ اسرائیلی فوج ءَ گوستگیں 24 کلاکانی نیام ءَ دو احوالکاراں ہوار دگہ 200 ءَ گیش فلسطینی شہید کتگ۔ ہسپتالانی انگر کنگ برجاہ اِنت۔ اسرائیلی زوراکیانی سبب ءَ تنیگت ءَ 18682 ءَ گیش فلسطینی شہید ءُ 50000 ءَ گیش ٹپی بوتگ۔ تربت ءَ چہ در اتکگیں لانگ مارچ ءِ سریاب ءَ چارمی روچ ءَ نندانک ءِ دروشم ءَ برجاہ اِنت۔ اے نندانک ءَ گار ءُ بیگواہ بوتگیں مردمانی کہولاں مزنیں کچ ءَ ساڑی اَنت۔ نندانک ءَ زھگ ءُ زالبول مزنیں کچ ءَ ساڑی اَنت کہ اشاں ترندیں سردی بوہگ ءَ ابید دگانی سرا دو شپ گوازینتگ۔ اے موہ ءَ جتائیں گلانی ءُ شرکا گوں یکجہتی درشان کتگ، جبکہ سرکار ءِ نیمگ ءَ چہ سیکورٹی کم کنگ بوتگ ءُ تنیگت ءَ ہچ وڑیں آسراتی دیگ نہ بوتگ۔ بلوچ یکجہتی کمیٹی ءِ رہشون ڈاکٹر ماہ رنگ بلوچ ءِ گوشگ اِنت کہ کوئٹہ ءِ دمگ سریاب ءَ نندانک برجاہ اِنت۔ ریاست ءِ نیمگ ءَ زہرشانی ءُ لانگ مارچ ءِ دارگ ءِ کوشش کنگ بوتگ۔ بلوچستان ءَ ظلم ءُ جبر ءَ ابید بازیں ویل پیش آہگ ءَ اَنت۔ ہزارانی کچ ءَ مردماں ثابت کتگ کہ زوراکی ءِ دیما اوشت اَنت۔ نیشنل پارٹی ءِ سروک ڈاکٹر مالک بلوچ ءِ گوشگ اِنت کہ راج دوستی گرانیں بار ءَ ما وتی کوپگ ءَ زرتگ۔ ایشی ءَ منزل ءَ سر کنیں۔ آ منزل بلوچ ءِ وشحالی، بلوچستان ءِ ایمنی، مہلوک ءِ تحفظ کنگ، بلوچ سرڈگار ءِ بقا اِنت۔ نیشنل پارٹی پاکستان ءِ فیڈریشن ءِ توکا پارلیمنٹ ءِ بالادستی ءُ ووٹ ءِ تحفظ ءِ حق ءِ واستہ جہد کنگ ءَ اِنت۔ کلات ءُ آئی ءِ کش ءُ گوراں سارتی ءِ زور گیش بوتگ۔ کلات ءَ کم ءَ چہ کم درجہ حرارت منفی 4 ڈگری سینٹی گریڈ ریکارڈ۔ محکمہ موسمیات ءِ ردا کلات ءَ گوستگیں روچ ءِ زمستان ءِ سارت ترین روچے بوتگ۔ درجہ حرارت چہ نقطہ انجماد ءَ جھل کپتگ، چریشی ءِ سبب ءَ تالانی آپ جم بوتگ اَنت۔ کوئٹہ ءَ سارتی زور گیش بوہگ ءِ ہمراہی ءَ گیس پریشر ءِ تہا کمی آہان اِنت، چریشی ءِ سبب ءَ ترندیں سارتی ءَ مہلوک جنجالانی آماچ اَنت۔ گیس نہ بوہگ ءِ سبب ءَ زالبولاں ورگ گرادگ ءُ دگہ کار ءَ جنجال پیش آہگ ءَ انت۔ گیس ءِ تنگی ءِ ہلاپ ءَ کوئٹہ ءِ مہلوک ءَ سوئی سدرن گیس کمپنی ءِ کارگس ءِ دیما کیمپ جتگ ءُ زہرشانی کنگ ءَ انت۔ سوراب ءَ گران نہادی ءِ سبب ءَ ہمک طبقہ ءِ مردم پریشان انت۔ سوراب ءَ ٹائر سروس ءِ کار کنوکیں مردم ہم گران نہادی ءَ تکانسر کتگ۔ ٹائر سروس ءِ بیپار کنوکیں مردمانی گوشگ انت کہ گران نہادی ءِ سبب ءَ مئے روزگار باز اثرمند انت، چریشی ءِ سبب ءَ ما جنجال ءَ گوں ڈالچار ایں۔ سبی ءَ شکر ءِ تنگی برجاہ انت، سیرے شکر 160 کلدار ءَ بہا بوہگ ءَ انت، جبکہ شکر ءِ سرکاری ریٹ 140 کلدار مقرر کنگ بوتگ۔ مہلوک ءِ گوشگ انت کہ شکر ءِ نہاداں دکانداراں وت سری گیشی کتگ۔ انتظامیہ ءُ پرائس کنٹرول کمیٹی ہم ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ نوکنڈی ءَ وانگ جاہانی دیمروی اسکیمانی پہ وہد ءَ سرجم نہ بوہگ ءِ سبب ءَ استاد ءُ نودربر جنجالانی آماچ انت۔ جتائیں وانگ جاہانی دیمروی ءِ منصوبہ نیم بندگ ءَ نوکنڈی ءِ بوائز ہائر سیکنڈری اسکول ءِ دیوال ءِ نیم کار ٹھیکیدار ءَ ناسرجم کتگ ءُ یلہ داتگ۔ چریشی ءِ سبب ءَ چک ءُ استاداں ہوار اسکول ءِ ماڑی ہم غیر محفوظ انت۔ دادو ءِ دمگ مہڑ ءَ 2007 ءَ بندات بوتگیں 7 کروڑ کلدار ءِ ہرچ ءُ درچ ءَ واٹر سپلائی اسکیم ءِ واٹر پلانٹ ءِ منصوبہ 16 سال گوزگ ءَ پد ہم غیر فعال انت۔ 23 سال گوزگ ءَ پد ہم واٹر سپلائی اسکیم ءِ کار ناسرجم انت۔ مہلوک ءَ ساپیں ورگی آپ ءِ واستہ تلوسگ ءَ انت۔ ٹنڈو الہ یار ءَ گیس پریشر نہ بوگ ءِ سبب ءَ مہلوک سوچگی دار کارمرز کنگ ءَ لاچار انت، بلے اے گران نہادی ءِ دور ءَ سوچگی دار ءِ نہاد ہم آزمان ءَ سر انت۔ مہلوک لاچار انت، ورگ گرادگ ءِ واستہ دار کارمرز کنگ ءَ انت۔